مشاهدينا، من منا لا يتذكر أبطال فيلم عائلة كناس، الفيلم الذي صدر عام 1990 للمخرج أحمد عمر تريباش، الذي يحكي واقع اجتماعي بطريقة فكاهية من بطولة عثمان عريوات، الراحلة فتيحة بربار، صبيحة شامي وكذا سعيد عمران الممثل الذي افتقدته الشاشة الجزائرية لأكثر من 20 عاما، يروي لنا سبب غيابه ونظرته للسينما الجزائرية اليوم. يحدثنا مباشرة من باريس عبر خاصية سكايب. سعيد، مرحبا بك، أنت على مباشر عبر قناة النهار، مرحبا بك معنا. مرحبا بكم. أولا بحيي الشعب الجزائري اللي هو جمهوري، بلا شك يكون توحشني وأنا تاني توحشته، وحبيت نهدر تاني. جو تيان جو برون مون سوتيان اوسي او بوبل الجيريا بسبب هذا سيت كريز سانيتير. واش كاع الارواح اللي ماتوا الله يصبرهم عليهم ان شاء الله، ان شاء الله هاني. بيان سات اكسيون اللي راهم يتعاونوا باش يعاونوا الجزائريين و سيرتو لو سيكتور سانيتير، لي انفيرميير انسي كلي ميدسان و تو سا. فرانشمون جو لور تير شابو و برافو. الله يسلمك، شكرا لك سعيد. سعيد عمران، من بين الممثلين اللي افتقدتهم بزاف الشاشة الجزائرية وكذا السينما الجزائرية حاليا، باش نبداو يعني من الآخر ونعودو نحبطو، يعني حاليا واش راهو يدير سعيد عمران؟ كيس كيل دوفيان؟ سعيد عمران مازالو في الفن، مازالو توجور ان بو دون ديفيزيال في السمع البصري. بون بلوز او موان، مع الاول كنت ديفون لا كاميرا اي ميتنو شو ان تي بو ديغيير، مي توجور ارتيست توجور. يعني راك تاكد لنا باللي سعيد عمران ما اعتزلش الفن، ما اعتزلش التمثيل؟ لا جامايس. هادي اون لي اون لي با، كي تكون عندنا في الدن تبقى افي، دونك اوني توجور لا في الميدان. دوماج كو سي سي اون خارج البلاد، جوغي ايمي كو سا سوا في البلاد. وهذا هذا ماشي راجع لينا. لو نعاودوا نولوا يعني للسنوات الاخيره الماضيه، اخر عمل تلفزيوني ديالك كان عام 2005 بمسلسل ربيع الاسود مع بشرى عقبي، وفيلم سينمائي هو فيلم موريتوري عام 2006، ليس كذلك؟ وموريتوري كان عندي ثاني مشروع مع فريد بن موسى في الفيلم، ما جاش. آخر عمل هو الربيع الأسود، الربيع الأسود اللي عام 2005. صح. طيب، زمان يعني في السنوات الثمانينات والتسعينيات من القرن الماضي كانت هناك يعني دي برودكسيون، كانت شركات الانتاج مثل كاييك وكذلك لو ام بي ا وغيرها، يعني هاد الشركات اللي تبنات الافلام الجزائريه. يعني في غياب هذه الشركات غاب سعيد عمران. صح. اولا في هذيك السنوات كنت بعد ما خرجت من المعهد الوطني للفن الدرامي ليناليسي على ليبوكس انستيتيو ناسيونال دراماتيك، دونك التحقت اولا بالسينما بلو ام بي ا. لي بروميير فيلم اللي درتهم على لو ام بي ا اونتربريز ناسيونال دو برودكسيون، وهي الشركه اللي تبنات فيلم عائله كيناس المنتجه. المنتجه لعائله كيناس، لي سارا بلوز ربح براس، لي نوستالجي دي موند ربح براس اوسي، المصير، الغزاله تاع الصحراوي الله يرحمه، لعبت با مال دو رول في لو ام بي ا. جي في او موان بيت كازان دو فيلم مع لو ام بي ا. Après, avec le Caïque, j'ai fait La Colline Oubliée, j'ai fait
Français Français, j'ai fait Machahou. Machahou, c'est une production à part, mais باللهجة القبيلية. طيب d'abord La Colline oubliée, c'était le premier film en langue amazigh. C'était aussi un hommage pour mes parents, pour ce que je suis déjà. Et après, bon, après Jazz Machao, après bon, d'autres productions. Mais voilà, donc. لكن لو نهضروا على التغييب ديالك، يعني علاش ما وليناش نشوفوا سعيد عمران في الشاشات عبر شاشات التلفزيون؟ لماذا؟ هذا هو السؤال المطروح. يعني الجمهور راهو حاب يعرف يعني وراء، يعني السبب الحقيقي وراء اختفاء عمران عبر شاشات التلفزيون حتى وانه ما اعتزلش التمثيل. هذا عاد en premier lieu, c'était aux producteurs parce qu'ils veulent pas, enfin, ils appellent pas. Une production algérienne, donc je me présente, tout ça, enfin, ne serait-ce que par des coups de fil et tout ça. Mais depuis que l'UMPA Ralret, il y a eu tout un tralala, parce qu'au départ, ils ont voulu créer des coopératives et donner un 36 mois de salaire pour les réalisateurs et pour tous les techniciens. Mais juste après, suite, il n'y a pas eu de loi qui crée des coopératives et tout ça. Donc, ça c'est tombé à l'eau. Le CAIC, donc, à Douma, tous les réalisateurs qui nous connaissaient, les films dramatiques. Donc, tous les réalisateurs, c'était soit des réalisateurs du CAIC, ou alors. Donc, tfarqou, ou ma adouche le Maiden, ou même la adouche le Maiden, ma haouloush, on est limite beaucoup pour l'Algérie. Et c'est bien dommage parce que. On a mûri, on peut plus donner à l'Algérie, on peut plus donner. On a eu une expérience. هي رسالة ليك للمنتجين طبعا عبر قناة النهار. طيب لو نعود إلى فيلم عائلة كناس، ربما ما هو سر نجاح هذا الفيلم؟ هل هو في التمثيل أم القصة بحد ذاتها، أم ربما في هذاك الوقت كان الإنتاج السينمائي وبالتالي هناك وفرة وهناك حماس يعني في السينما الجزائرية؟ Il y a plusieurs facteurs. Le film était قريب للجزائريين. On était dans le film, on était algériens. On était nous-mêmes. On n'était pas. C'était l'image de tous les pères algériens modestes, qui n'ont pas beaucoup de moyens. Qu'on a des vrais, tous les jeunes Algériens se voyaient à travers nous. Beaucoup de filles au foyer. Je rends d'ailleurs hommage à Fatiha Berber, qui met algérienne, elle est motivée d'une de petites jalousies, ou le ja, et dire ma'adjaro. Enfin, on touchait un peu la réalité des gens. Ce qui est au fait maintenant, ce اكتشف qui est un بلي petit. هذه النقطة، هذه الحاجة يعني الواقع الحقيقي للجزائريين أو للمجتمع الجزائري ما وليناش نشوفوه حاليا في عبر الشاشات التلفزيونية عبر الأفلام. Un peu moins. Enfin, je regarde toujours, des produits algériens, tels jazairi, la chic, mais il y a moins, il y a moins, il y a moins cette algérianité dans nos films maintenant.
يعني سي امبورطون تشوف انه الصبغه الجزائريه لازم تكون يعني في الافلام الجزائريه. C'est quoi? C'est ce qui retrace la société, بحد notre ذاتها. société. Les chercheurs, si on ment déjà dans nos œuvres, personne ne va nous croire. Déjà, quand on est sadiqine, forcément, la première des choses, c'est déjà nous, on il faut qu'on y croit. Donc, c'est pour ça que. Même vis-à-vis du public, moi, alors bien sûr, c'est qui fait ou t'as d'oka ou t'as créé qui fait ou on te la canne, c'est cool, il y a de la maille. Non, qui couteau, quand tu le vois, كانت البنة هذيك تاع الأفلام الجزائرية يعني الحقيقية، الصبغة الجزائرية كما يقولوا، لاجيريانيتي هذيك. c'est pas une question de حلوة, on était vrai. On était vrai, on était nous-mêmes, on était Algériens, on était Kounadjis jusqu'au bout des ongles, quoi, en fait. En une minute برك اللي هضر على ضيق الوقت، سعيد عمران قلنا برك هل مازالك مع اتصال على اتصال مع الفنانين اللي تعاملت معاهم في عائلة الناس كيما عثمان عريوات مثلا، مراد شعبان وصبيحة شامل؟ مع مراد شعبان. عبر وعثمان الفيسبوك عريوات؟ من داك صافي في كمان ان تي مومون ما جي با ايتي نوفيل مي صبيحة نون بلو بار كونت فتيح الله يرحمها كي كانت رحمه عايشة كنا على اتصال دائم. كنا مع اتصال دائما وكانت تجي دي فوا من داك فرنسا دونك كنا دايما مع بعض ونعرف ولادها نعرف سيتي ان بو كوم الي ريستي ما ميغ طول الوقت الي Elle était ريستي proche ليك أكيد. سعيد عمران شكرا ليك على كل هذه التفاصيل، نتمنى لك التوفيق إن شاء الله. مشاهدينا كان معنا سعيد عمران أحد أبطال فيلم عائلة كي الناس عبر سكايب من فرنسا.